تساں مہربانی کرو، ساݙی ٻہوں مدد کرو۔ ݙو ترے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ارشد تے میرا بھائی پچھوں پڑھدا ٻیٹھے محمد ذیشان۔ تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ہو شریف زادے۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر لازمی کریسو۔ تے دوستو، ولا ویڈیو تے ولاگ تک کرنے ہیں آغاز۔ تو اڄ اتوار دا ݙینہہ ہے پیا تقریباً، کیونکہ اتوار والے ݙینہہ ہر بندیاں کوں چھٹی ہوندی ہے، تو پتہ ہے پیا اساں تقریباً اٹھے ہیں 11:30 وڄے۔ تے تساں میرا سر ݙیکھو کہ وال چنڳے تھی ہن یا ہلے اونویں ہن پئے جݙاں گنجا تھیا ہامی۔ وال ماشاءاللہ ٻہوں اچھے تھی ہن اور گھاٹے تھی ہن۔ گنجے تھیوݨ نال تھوڑا فرق پئے ڳیا کہ وال واقعی مضبوط تھی ہن، کیونکہ جڑاں ہو جاندیاں نا، مضبوط تھی ہن۔ تے ݙوجھی ڳالھ اے پئی کہ اساں تاں ہیں فری بندے، اتوار والی میکوں ہوندی ہے چھٹی پڑھݨ دی، ٹیسٹ دی، ہر شے دی۔ تے میرا بھائی پڑھدا ٻیٹھے، اوندا ہک پیپر تھی ڳئے، کل ہے پیا، سوار والی ݙینہہ ہے پیا پیپر۔ اڄ اتوار دا ݙینہہ ہے، او پڑھدا ٻیٹھے، ٻہوں ہی زیادہ بزی ہے پیا۔ دوستو، اوندے واسطے دعا کریسو کہ اوندا پیپر ٻہوں ہی اچھے تھی ونڄن۔ تے مشکل کافی زیادہ ہن پئے، تہاکوں پتہ ہے پیا کہ جیڑھا بندہ بی اے زولوجی کریندا پیا ہوندے، اوندے جیڑھے پیپر تھیندے پئے ہوندن پنجویں سمسٹر دے، او ہر کہیں کوں پتہ ہے کہ کتنے مشکل ہوندن۔ تے اس دا بڑا پریشان ہے پیا، محنت تاں فل کیتی پئے، باقی اللہ تعالیٰ کوں پتہ ہے کہ ہݨ رزلٹ کیا چاہندے۔ تے ݙینہہ کافی زیادہ نکلا کھڑے، جیڑھی وجہ کن دھوپ ہے پئی، بندہ ٻہہ نہیں سڳدا۔ تے اساں ہݨ ناشتہ کیتے تے اڳوں جیڑھی ایکٹیویٹی کرینے او تہاکوں ݙکھینے ہیں۔ اس ٹائم میں گھر آیا ٻیٹھاں تے میرا انوں بھائی ٻیٹھے ماشاءاللہ۔ ایندی تقریباً ربیع الاول وچ اساں شادی کرنی ہے تے ایندے واسطے دعا کریسو کہ ایندی جلد جلد نوکری لڳ ونڄے۔ نوکری واسطے اپلائی کیتی ودے ہیں۔ نادرا دے which had لڳدا پئے، وݙا اسسٹنٹ، او کیڑھا ہوندے؟ نادرا دے جیڑھا وݙا ہوندے؟ ڈائریکٹر۔ ڈائریکٹر لڳدا پئے ماشاءاللہ۔ تے جیڑھے ڈائریکٹر لڳ تے تہاکوں اساں ہک ٻہوں وݙی ٹریٹ ݙیسوں تے ویڈیو ہی نال لازمی بݨیسوں۔ میرا آ ڳیا ماشاءاللہ، اساں وضو تاں کر گھدا ہے، 1:30 the time تھیندا پئے، 1:30 وڄے جماعت تھیندی ہے، ٹائم ݙکھا۔ یار، ہلے 20 منٹ ہن پئے۔ 20 منٹ نہیں، 23 منٹ تھی ڳئے، تیری گھڑی غلط ہے جناب صاحب۔ اچھا۔ تے وضو وغیرہ کر گھدے تے نماز دی طرف ویندے پئے۔ تے دوستو، تساں ساݙے واسطے دعا کرو، اساں تہاݙے واسطے دعا کریسوں۔ ماشاءاللہ نماز وغیرہ تاں پڑھ گھدی ہے تے نماز وغیرہ پڑھ کے تے بیٹھک وچ لڳے آئے ہیں۔ بیٹھک وچ آئے ہیں تاں اڳوں سامݨے فروٹاں دی ڈش سب ݙکھائی ڳئی ہے کہ تساں اے لازمی کھاوݨی ہے۔ اے بھائی میرا آیا ٻیٹھا جیڑھا ڈائریکٹر لڳسی، تے ایندے واسطے لازمی دعا کریسو۔ ولا اساں تہاکوں چنڳی چنڳی ٹریٹ ݙیسوں تے ساریاں ویوراں کوں سݙیسوں لازمی۔ دوستو، اساں چائے وغیرہ تاں پی گھدی ہے تے ویندے پئے ہیں کم کرݨ۔ یار پاگل ہیں یار، میں تاں آکھے گھر توں دور ہوں، میں جڑے وینا یار، نہ کر یار، نہ کر یار۔ چل، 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 چل۔ یار، توں سوہݨا لڳدا ہے یار، ایہ سوہݨا لڳدا، توں ایہ تماش بینی کیتی ودا، ایہ ٹوپی ایہ ݙورا ہلانی ودا ہے۔ تو دوستو، یہ دیکھو، ڳالھ سدھی سدھی کرنے ہیں تہاکوں، اساں ہݨ کم کرݨ ویندے پئے ہیں۔ دوستو، گھر دے کم وی کرݨے پوندن تے پڑھائی وی کرݨی پوندی ہے۔ تے کیشے کیڑھا کم کرݨ ویندے پئے، ݙکھا ہک ذرا انہاں کوں۔ ݙکھا کیا، اٹا چاوݨے، گٹو چاتی ودے۔ اچھا۔ چکی توں اٹا چاہندے سے یار۔ اٹا چاوݨے، اٹا چا کے تے کوئی ہک ݙو ٻیا کم ہے، او ہی کرینے ہیں۔ گھر دے کم کرݨے پوندن، ویڈیو ہی بݨاوݨی پوندی ہے، کیکروں غریب بندے ہیں، روزی روٹی واسطے کجھ کرݨی پوندی ہے، کیوں سائیں؟ تے روڈ جݙاں دا بݨے، اساں بڑے مزے دے آوݨ ونڄݨ لڳے ہیں۔ تو ماشاءاللہ تقریباً ٹائم تھیندا پئے 4:30، 4، 4:15 the time تھیندا پئے۔ تے جیڑھی ڳالھ ہوسی تساں تھمب نیل تے چیک کر گھدی ہوسی کہ اڄ دی جیڑھی ویڈیو ہے کیڑھے ٹاپک تے یا کیڑھے موضوع تے میں ڳالھ کریندا پیاں۔ تہاکوں تھمب نیل تے پتہ لڳ ڳیا ہوسی کہ اے اڄ دی جیڑھی ویڈیو ہے کیڑھی ڳالھ تے ہے۔ اوئے مرے خیال کر، پاگل ہیں۔ اے کہیں دی ٻکری ہے؟ ٻکرا ہے، ٻکرا۔ کیندا ہے پیا؟ ساݙا ہے۔ کتنے دا گھدے وے؟ 18,500 دا۔ کیندے وے، بقرا عید واسطے؟ جی ہاں۔ ہالے آئی کونی تو پہلے کیوں گھدے وے وت؟ سستے ملدے کھڑے ہن۔ اچھا، صحیح کیتے وے۔ اے کیڑھی نسل دے؟ ٻکرا تاں چنڳا ہے یار، ماشاءاللہ۔ ہاں؟ چنڳا ہے، ماشاءاللہ چنڳا ہے۔ ہاں۔ چل، گھن، گھر گھن بس۔ بھڑدا وی ہے تھوڑا تھوڑا، چنڳا ہے۔ تے دوستو، ڳالھ اصل وچ ٻہوں زیادہ سیریس ہے پئی، تے ٻہوں ہی زیادہ، مطلب، ساݙے واسطے ٹینشن والی ڳالھ ہے تے پریشانی والی ڳالھ کیڑھی ہے پئی۔ اساں چینل شروع کیتا ہے، تقریباً ساݙے چینل کوں شروع تھئے ہوئے 7 توں 8 ماہ ہو ڳئے، 7 توں 8 مہینے تھیندے پن اساں چینل شروع کر چکے ہیں۔ تے ساݙے چینل تے تقریباً 150 توں 250، 180، 185 ویڈیو تھی ڳئی ہے۔ تے دوستو، تہاکوں پتہ ہوندے کہ یوٹیوب جیڑھی شے آہدی ہے، او آہدی سال دے اندر ہر شے پوری کرݨی ہوندی ہے، 1000 سبسکرائبر پورے کرݨے ہوندن تے 4000 کرݨے ہوندن واچ ٹائم۔ تے جیڑھی وجہ کن اڄ اساں ٻہوں زیادہ پریشان ہیں پئے۔ تے ساݙا دل نہیں آہدا کھڑا ویڈیو بݨاوݨ تے، بھائی تاں میݙا اونویں بزی ہے پیا، لیکن میں ایں شے کوں بڑا پریشانی نال تے غمگین طریقے نال، مطلب، دماغ وچ گھدی کھڑاں ڳالھ کہ 7 توں 8 مہینے تھی ڳئے ساݙا چینل شروع تھیا ہئی۔ تے اڄ دے دوران ساݙے چینل جو تقریباً 2 مہینے یا 3 مہینے رہ ڳئے زیادہ توں زیادہ، تے سبسکرائبر ساݙے ہن پئے 550۔ دوستو، تساں آپ ݙساؤ، 550 سبسکرائبر 7-8 مہینے دے وچ تھیوݨا کوئی وݙی ڳالھ کونی۔ اے تہاݙی ویوراں دی محبت ہے جو تساں ساݙے نال اتنا، مطلب، تعاون کیتے اور ساݙی ہیلپ we کیتی ہے۔ تے اساں ایں شے توں بڑا پریشان ہیں۔ جیویں میں ڳالھ کریندا پیا ہمی کہ 7 توں 8 مہینے ساݙے چینل کوں تھی ڳئے تے ساݙی کوئی پروگریس اچھی نہیں آندی پئی، کوئی ویڈیو وائرل نہیں تھیندی پئی۔ ساݙے زیادہ توں زیادہ ساݙی ویڈیو تے ویو آون 40-50، زیادہ توں زیادہ 40-50 ویو آندے پئن تے ساݙا دل بڑا ہی پریشان ہے تے غمگین تھیا کھڑے، دل آہدے کہ ویڈیو بالکل نہ بݨاؤں۔ دوستو، آپ پتہ کھڑے ہیں، ہر بندے کوں اپݨی کامیابی دی بڑی زور طریقے نال ٹینشن ہوندی ہے تے اے ہوندے کہ، مطلب، ڳالھ میں کریندا پیاں، ہر بندہ چاہندے کہ میں محنت کراں، میں اُتے آواں۔ ہر بندہ چاہندے میں محنت کراں، میں اُتے آواں۔ ساݙی محنت ہے، ساݙا دل ݙکھدے کہ اساں اتنی محنت کریندے ول وی ساݙی ہک ویڈیو ہی وائرل نہیں تھیندی پئی۔ دوستو، آپ پتہ کھڑے ہیں، تہاکوں ایں شے دا ساݙے تے تھوڑی افسوس کرݨا چاہیدے، ساݙی ہیلپ کرݨی چاہیدی ہے کہ انہاں 2-3 مہینیاں دے وچ اساں شریف زادیاں دی اتنی سپورٹ کروں، اتنی سپورٹ کروں کہ انہاں the channel monetise تک پہنچ ونڄے۔ باقی بے شک اڳاں بندہ کڈھ گھندا رہندے، مین شے اوکھی ہوندی ہے یوٹیوب دی پالیسی پوری کرݨا۔ تہاکوں آپ کوں پتہ ہے کہ یوٹیوب دی پالیسی کیا ہوندی ہے۔ یوٹیوب دی پالیسی ہوندی ہے 1000 سبسکرائبر، 4000 واچ ٹائم۔ اس ٹائم ساݙا واچ ٹائم پہنچا ہوندے 800-900، سبسکرائبر ساݙے ہن پئے 500، 550 ہن پئے۔ تے دوستو، تساں مہربانی کرو، ساݙی ٻہوں مدد کرو۔ 2-3 مہینے بعد ساݙا چینل بالکل جس ٹائم انہاں دی مدت پوری تھئی، 2 مہینے بعد، 3 مہینے بعد ساݙے چینل دے جتنے سبسکرائبر پہلے مہینے تھئے ہن، مطلب اساں چینل شروع کیتا ہئی، مئی کوں شروع کیتا ہئی، تساں آپ سمجھدے پئے وے، مئی یا جون ہی شروع کیتا ہئی۔ ولا اگر اوں مئی جون تئیں ساݙا چینل ول آیا، مونیٹائز تک نہ پہنچا، سبسکرائبر گھٹ ہوئے، واچ ٹائم گھٹ ہویا، تے پہلے مہینے جتنے وی ساݙے سبسکرائبر تھئے، مطلب پہلے مہینے ساݙے 200 سبسکرائبر تھئے، او 200 والا سبسکرائبر ساݙے کٹے ویسن۔ وت ہک مہینہ نہ، ساکوں ٻیا سال لاوݨا پوسی۔ اور ݙوجھی ڳالھ اے پئی کہ ٻیا سال لاوݨا کوئی زیادہ، مطلب، کہیں ہر بندے واسطے مشکل ہوندے۔ ایہا ساݙی بڑی ہمت ہے کہ اساں ہمت نہیں ہاری، اساں ویڈیو چڑھیندے رہے، تہاکوں ہر ہر شے توں انٹرٹین کروائے سے۔ تے ݙوجھا سال جس ٹائم انسان تے پئے ویندے تے ول او کیا پتہ کہ او ولا او کوشش نہ کرے یا اوندا دل ترٹ ونڄے، او بالکل ویڈیو بݨاوݨا چھوڑ ݙیوے۔ اگر تساں ساݙی ہیلپ کریندے وے تاں مہربانی ہوسی تہاݙی۔ تے مہربانی کرو، ساݙے چینل کوں لازمی سپورٹ کرو، سبسکرائب کرو، لائک کرو، تاکہ ساݙا جیڑھا چینل ہے میاں مونیٹائز تک پہنچ ونڄے۔ مونیٹائز دا مطلب ہے 1000 سبسکرائبر تھی ونڄن تے 4000 واچ ٹائم we تھی ونڄے۔ اے میں تہاݙے کنوں دلی ریکویسٹ پیا کرینداں، نہ تاں میرے چینل دی زندگی دا سوال ہے، میری وی زندگی دا سوال ہے، میرے چینل دی زندگی دا سوال ہے۔ تساں مہربانی کرو۔ دوبارہ ساݙے کن اتنی محنت نہیں تھیوݨی جتنی محنت اڄ اساں کریندے پئے ہیں۔ اڄ اساں ٻہوں ہی زیادہ محنت کوں لڳے پئے ہیں۔ اساں سٹوڈنٹ بندے ہیں، سٹوڈنٹ بندے ہیں، اساں اپݨی تعلیم کوں وی پورا ٹائم ݙینے ہیں، گھر دے کماں کوں وی پورا ٹائم ݙینے ہیں۔ مکمل اساں ہر شے کوں ٹائم ݙیوݨ توں بعد وی اساں یوٹیوب کوں اپݨا علیحدہ ٹائم ݙینے ہیں۔ دوستو، ہر بندے واسطے ٻہوں زیادہ مشکل ہوندے یوٹیوب دی ویڈیو بݨاوݨا، یوٹیوب دی ویڈیو کوں ایڈٹ کرݨا اور اپلوڈ کرݨا، اوندا تھمب نیل بݨاوݨا ٻہوں ہی زیادہ ہمت منگدے اتے ٻہوں زیادہ ٹائم منگدے۔ جیڑھے یوٹیوب بھرا ہوسن انہاں کوں پتہ ہوسی کہ یوٹیوب واقعی جان گھندی ہے یا بندے دی نہیں گھندی۔ اساں اتنی محنت دے باوجود وی ساݙے سبسکرائبر پورے نہیں تھیندے پئے، ایں وجہ کن نہیں تھیندے پئے کہ اساں محنت کیتی ہے یا تہاکوں ہر ہر چیز توں انٹرٹین کروایا سے۔ دوستو، تہاݙی دلی ریکویسٹ ہوسی، مہربانی کرو ساݙے چینل کوں سپورٹ کرو، مہربانی ہوسی ساݙے چینل کوں سپورٹ کرو، ساکوں مونیٹائز تک ساݙا چینل پہنچ ونڄے، باقی اساں آپ کر گھنسوں۔ ساݙا ہک دل، ہک ہمت ول آسی ساݙی۔ دوستو، اڄ دی ویڈیو ایں لحاظ نال ٻہوں زیادہ اچھی تھئی ہے اور غمگین وی واقعی تھئی ہے۔ میں دلوں پریشان ہاں، ٻہوں ہی زیادہ پریشان ہاں۔ اگر ساݙی پریشانی دا ثواب بݨدے وے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو اور مزید توں مزید ساکوں سپورٹ کرو۔ دوستو، اڄ دی ویڈیو تہاکوں ٻہوں زیادہ اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر لازمی کریسو۔ تے ملسوں ہک نویں ویڈیو نال، تب تک میرے بھائی اللہ حافظ۔